الزول في الأول قبيليين أسي قبيليين سوما ثلاثة عندما سلام عندما سلامت ورغت شفا كان على الهضور قد نتاوذ كان الهضور أكي أنا ما صدسان ذاك بيلي ترون هي كان بغا دينا جيست خراب بوالين أدينا كان خراب بوالين c'est une réponse à ceux qui font des lives qui jugent, qui parlent au nom des gens qui font des lives, comme moi, comme Jawa, comme Hamza Berkane, Amirosh, le Khodra Graouli, ou à quoi de connu qui a fait des lives, Vazidoura, Yahya Saoudin, n'importe à qui les voyez, à ceux qui jugent, à ceux qui parlent, qui jugent, بلي هكا فكان وليدي انا غير قبايل سوني نيموا هاد الزويره كمانيو سوني نيموا ني احمد افركان ني الفاسي زوره ني زرارا كينيا ني يحيى ساودي ني اميروش ني ويني سوني با نو كي روبريزونت الماك جوست اوني بور لانديبوندونس لا كابيليا اوني بور لانديبوندونس لا كابيليا À ceux qui jugent un motion de la match, le mouvement pour l'autodétermination, à ceux qui jugent un motion qui juge une telle chèvre, les personnes américaines, vous avez tort. Vous êtes en train à couvrir Mohamed, Mohamed, Axel Coco. Il a l'excès, il se met en Axel, l'arc-ça. والله اكثر ما جا كوكا دازر اكثر مقرا اكسيني ريت حميد عقبه كوكو ما هذاك ربي كم من شيخ يقارني كوماسيون جامع شو شوك فاضي وسا اموشون الماك اسي وس شلي جون كي فون دي لايف امريكيني نعم ما يض نو Non, je ne suis pour le MAC, ce n'est pas moi le MAC. Hamza Berkane, il est pour l'autodétermination. Mais c'est le MAC. Voyez, kiff. Arrêtons à l'Qbayel. On est vraiment. C'est une mission le MAC. C'est la constitution du MAC. C'est la feuille de route du MAC. C'est la base stratégique du MAC. C'est qui sont les ministres du gouvernement provisoire. حشان اللغر هماش حشان اللغر هماشي القبائل اللغر هماش أكدون توت لكابيليو وطفن بويرا وانفكيز ذا اللغر سي دي جان كمبيتان دي جان تري كمبيتان أشي سي فيني ثورا أبو ليش لا كمبيتانش تو أريف ريان أمسيو حميد قيقعو انا ويض بلا ما شتيرد زرا ما كان وي ا بيبري اكو ذاك ني كي شان كونترا جامع تينا كني بايت مانكلات يفاش ني كاد الشلفن زر محل زوسين كاشي فاش مبيض كاسن هذا كاسن جامع تصبطين مشون الماك ش شلي جون كي فون دي لايف نو خاطر Non, qui ne représente que moi-même, Hamza Berkane représente lui-même. Oui, il est pour l'indépendance, on est tous pour l'indépendance de la Kabylie. Au Dikimara, au Vrizniadan de Zéraki, à l'Qvayil. Au Dikimara, où laisse le chemin sans issue. Où laisse le code de route, il est là, l'Algérie, c'est un chemin sans issue. Sans issue, Erdjihanoun, le Vrizniadan Soufouara, à Tchalid Arzakhal Gfirion. Dans une falaise. À Charlie, même il a dit, on a même fait un charge au morceau. Elle était charge à Oudi d'ailleurs. Voilà, c'est un Qbayli, soumettre. Est-ce que le bon il est un Qbayli d'Ahore? Est-ce mon explication? Parce que oui, ils ont dressé une drôle. À quel point c'est le bourreau ou le caraïa. Ils dressent une drôle. Elle dit, je suis piqué, je suis piqué, je suis piqué, je suis piqué.
لا ركني وني هو خمس اكو ويجي والله ركني وني هو خمس لون فيركر فرحات اكو ذا وذا كذي قديش والله عيون ما يصوض لا ما يصوض سيف زنتنشن سيف زنتنشن ما يصوض مولا ولا زينك نتشوفو غني لي تواليت انا شي قراب فرحات مهنية باسكو يا دي جون Il n'ose même pas l'écouter. Il n'ose même pas l'écouter. Ursula, ni le Farhas, ni le Premier ministre, ni le discours du ministre pour lui. Il n'a pas de problème. Il n'a pas de problème. Il est très profond. Ah, l'océan Pacifique, le poignet de Kainak, 11 000 mètres de profondeur, l'océan Indien. Je suis là. جبضي يا ما تشركش ما غادي نحبس الحضور يا فرحات ايش كاين فيريتي فرحات نعضوي يضنك لي مينيستر كيف كيفك زين مخاخا كن مالا شدي كرون شدي كرون جنتيليكتويال انا يا قحصي رمض ليو اقد حصدج انا يا أحمد عقبة أريت تلا بس ترى ذي مانيش ميش راه دربو لي جوي يا داش لي وش يخدم ايش راه بحنوق يا انا كون انت ضراض اكيد هنا مش مكري وزني يا شرارفات اكيد هنا لو خنتو عندك نسجانات اكيد شكان لي جون دو الموساد اسني تشكر غير اهل الشكر غير بيان سور زادو على النغزيك وياخذي من المال كيني لي جبيف وياخذي من المال يتما شغا هذا عربو بلي غي يخمل المال هذا سباني هلال ايه سباني هلال ايه سباني عقبة يخمل المال يتما شغا ماشي لي جبيف لي جبيف وتخبيشن وتشريشن إلا مر حقر ليون إلا مر استامر نبي جم استامرنا لي جويف أم لي بربر جون جم يتي دي كولونيزاتور كم لي جويف من حرشن ولاش وين استامر أنا من كوني نتمن لا كروايوس دي بربر لا كروايوس كي غيرنا غيجان زين كورا الحساب ذي مزورة الرمحلة ذي نقولها الحساب دميل نفس سوسن تيونز الرمحلة ماشي المحلة ضريبي الرمحلة ذي نقولها الرمحلة ضريبي شان ما سكر لاكوش اسيليون يا سكر لاكوش يا كان سكر لاكوش انا وليش لاكوش يون فرنسي لاكوش قبل قناش يا انخدم سمح زويريت أي سمح زويريت أنا وري زويرنا رمي حلال أي سمح زويريت إيش قرني لاكورس صارف قرنش نورمال مول مسبقة إيه أنا با كونتر لي لانغ يفو لير توت لي لانغ مي في توا دو فوتر لانغ ماترنال سي ثريت كماك شي تضعيعوش إيه يا القبايل روح كان تشري الدا قبايلين حريه أمن جاي موخ زي كان مثلما فرحات القالي لوسيون عندي 11 ميل متر دو بروفونتور وزي ما كيداش تمزرات واحد دو فوا اكي جبد زعما مشى اكي جبد مابقاش قانا كني وينا شتا ميراكل كرون ميراكل أكي جبدا من التريونج الكبير ميد المثلث الجاذبي
اكي يجبد تفيق ضرع هاتش ورضة تحميل لاض هاتش انتم ضاكو وين يتكر هذا شحال هيك ثاني مير ثاني وين بارتاجي بارتاجي في لمبان بون كوراج بلا ما بلا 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 ما ما تخرج هذا الباركورينش الباركورينش اون اون بارل با هاي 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 سي مالور هاي الجحموم هاي الجحموم حميد اكشي الكوكو حميد داق بكوكو ايا جحموم جديد دي كان زيلا مقاني ايا لا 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 ريال ذا زرغال وريات والي ايا خال ايو خالي حميد ايو غال ذا زرغال ذا زرغال تثليث قماش يا ربي اني كرن وين المك اذم شلك ذم شفاع تثليث قماث وين احقر برشي سيريو ارزم الشفاء ارزم الشليك سي تان بروتيكتور دو فوتر لونغ ماتيرنال القبايل نغوث ولا مال انا غوث ولا مال انا لا تسمشي كانت قبايلت سلاق سلاق لا كبيرة ترزيك المي تسيزي تسيزي ناسي عشاء تني كلمة ما عوهني سمتو راه سمنا الشابة العمر تسيزي ناسي عشاء دي كنظرة وناس نيغان ليكول بريمير تفهمي تستيل اشو تران اي فوك تو ديفيني تو تي عربي جافون اش تي قيم ديك يا مزيغ ديك تو ترابيس تو ديفيان كون اش تي عاوز غير الهضور كي انا القبايل وين دان بيبي امريكا سي تربي الصهر سي تربي في كيسو و تاع عربي سي تربي دي فازاريو لا بري ولا شي اي فا بلي انفونتي و لي تشوغ شتني انتيليكتوال ريتوال اكاكي سي كوم سا C'est une hypothèse très juste. Dès que tu t'arabises, tu deviens con. Tu perds tes principes, tu perds nifique, tu perds ton honneur. Quoi, c'est qu'il y a un secrétaire. Secrétaire. C'est un tsaras. C'est un tsaras. Un tête qui a tsaras, c'est un gars de chiniste. L'arabe bava, arabe. C'est un tsaras. انا هما كلش لق كلش سيدنين هنا راح تشرم امشي لوي كرما يب يا ربي يا ربي لا لونك فراونيك وما ادراك يا وما ادراك يا لا بروميير سيفيليزاسيون تيرست La civilisation berbère pharaonique, la langue pharaonique, elle a disparu complètement. Iqih, iqih, l'azouh. Ou la chute est tout à l'heure, ou la zizh en étrice. La chute est chen, elle qu'vail, il goumène à daoukhir. Elle qu'vail, il goumène à daoukhir. La chute est chen, ici, il m'a dit, moi, ici, chen, dans l'anglais, dans l'espagnol. Elle, oui, chen, c'est ma zgha, à tchaoua, la kala, c'est la réponse. الواش كانت مسغه كامل تعرفت القبايل اذا عربت خربت واذا خربت لا تبنى ابن خلدون ماشي ذا مكساع ابن خلدون اكيا يفروريد اش المعنى شي ابن خلدون ميش ميش وغلزون اغلزون سي تام برانس اغلزون خلدون ومن بعد شغل عربنت شي اسمي سجل زون اجل لي روا اجل زون سي تام برانس وقي ميسو غرزون ميسو اسمي سا اريزون زران بي دي سميس ما ام قران لا ما تفيش مي ماشي ما غير لاش غير لاش ميسو غرزون الو راه عرف خمراش كان ابن خلدون هذا ميش البرانس برانس بربر ايه اي غراس عرف زميل شاف باش يديكوبريت لي يديفو باراذن ذلي يديفو طارف اذا عربت خربت واذا خربت لا تبنى اتفق العرب ان لا يتفقوا من المستحيل الدول العربية ان تبني الدولة الحضارية امبوسيبل كو لي بي عرب دو كونستروير ان ايتا سيفيليزي ايه اينما حل العرب حل الخراب انت الشمال كي هنا وايت منقلت اكي هنا وايت منقلت يا ربي ديرو سيدينا ذا شورت جس شاشيس ذا قروي جوالا اشورت دي جراند ديس فانتاجيس ذي سميش ذي كمين تشاويس اشورت دي جراند ديس ناشليس يمين تابع ثارف الخيالي سمتني عرقا يا سيدي
ويجير ديوسان بين ضربين سندن عيوان اني ذا رجان يغدو فان ويدير روحن يا ويل كان تيمي الصحة يا زهر نغمشوم اشيمي اين اشيمي اين اشيمي ايه تمقلت يزرى كلش ايه مي جو نو سوي با كونتر لا كونفيكسيون de nos musulmans kabyles. C'est là que tu vas voir, tu vas voir, ثلاث أيام إيه 40 يوم جيسو كريس ثلاث أيام من مين موت المرحوم جيسو أسنوسيو من جيسو مريم سيون ذكرنا سن فلاش حمد أسكونا رمضان سي إيشو دو كريستيانيزم هاسا القبائلنا القبائلنا ومنون ميكولون جمالي مان قفلنا كل توت لي كروايونس سالني الجنس هكذا ذي القبيلة شيش من ذي من الزام برسكو سالني تسمنون أشو سكي الخيط نشي تحت عرف ثان بيت نوال برتجي فيلمان